قال استعن بالإله لا تستعن بالخلائق. الله المستعان والعون يا كل مخلوق. من وثق بالبشر عانى وشاف العوايق، في طريقه يعيش العمر والقلب محروق. أقرب الناس واحنقهم في 4 دقائق، بايبيعك بسعر البخس بالبيت والسوق. اعتمادي عليك يكشف جميع الحقائق، شلني لا جوارك صرت يا رب مخنوق. النفاق والنميمة والطمع والسرايق ضيقوها، النفاق والنميمة والطمع والسرايق ضيقوها علي كل حاقد ودرسوا. القلب والهوية والعمل والوثائق ما تكفي لتجمع بين عاشق ومعشوق. السجل التجاري يجعل الكل رايق، من معه ما يملكها مقدم وملحوق. الحرف ما يشوف غير الشتم والفرايق، الحرف ما يشوف غير الشتم والفرايق. الأقارب يحشوا فيه والسهم مطلوب. من تخلى تخلى بس لا عاد يضايق، يكتفي بالكلام اللي موجه ومسبوق. بقطع المعرفة واقوم بحرق البطايق، واجعل الاسم مجهول واللقب غير مرزوق. ما معي قصر للترفيه واربع حدايق، او مكانه وصيتي كالمشاهير مرموق. كوني انسان بسيط ومظهري شبه لايق، والمرتب موقف ضايق الحال مزنوق، ضايق الحال مزنوق.